هڪ تمام وڏو جنگل هو ۽ ان ۾ هڪ غريب شڪاري جو گهر هو ۽ ان گهر ۾ ان جي زال ۽ ان جا ٻار رهندا هئا ۽ شڪاري ويچارو ويندو هو ان جنگل منجهان شڪار ڪري ايندو هو ته ڪيڏي مهل تتر ڦاسايو ايندو هو ته ڪيڏي مهل ڪبوتر ته ڪيڏي مهل ڳيرا ته ڪيڏي مهل هرڻ ته ڪيڏي مهل ڀولڙا ته ڪيڏي مهل پر ڪجهه نه ڪجهه ڦاسايو ايندو هو ۽ انهن کي کڻي ايندو هو پنهنجي گهر ۽ ٻئي ڏينهن صبح جو کڻي ان بازار ۾ انهن کي وڪڻي ۽ پنهنجو پيٽ گذر ڪندو هو. ته شڪاري هڪ ڏينهن ويو ته وڃي ڀولڙي جي ٻچي کي جهلي آيو. ڀولڙي جي ٻچي کي جڏهن جهلي آيو ته اهو ٻچو کڻي پنهنجي گهر آيو ته زال چوڻ لڳي ته اڄ وري پاپ ڪري آئين، هن ڀولڙي جي ٻچي کي جهلي آئين. هي پاپ ڪرڻ ڇڏي ڏي، هي پاپ ڪرين ٿو ته پنهنجي گهر ۾ ڪا شيء ڪونهي ۽ پاڻ سڌرون ڪونه ٿا ۽ هي پاپ تون ڪرين ٿو ته پنهنجي گهر ۾ ڪا شيء به ڪونهي، ڪيڏي مهل کايون ٿا ته ڪيڏي مهل کايون ڪونه ٿا، ڪيڏي مهل ائين ويٺا آهيون پنهنجا ٻچا بک مرن ٿا. ته هي شڪار ڪرڻ ڇڏي ڏي. مائي جام نصيحتون ڪرڻ لڳي شڪاري کي پر شڪاري نه ٻڌو. شڪاري چوڻ لڳو ته پنهنجو پيٽ گذر سڀ ان شڪار تي آهي ۽ شڪار ڪندس تڏهن ته آئون پاڻ کائينداسين. ته زال چوڻ لڳي ته هي پاپ ڪرڻ ڇڏي ڏي ۽ وڃي ٻيو ڪو ڌنڌو ڪر، ٻيو ڌنڌو ڪندي ته صحيح آهي، هي پاپ ڪرڻ ڇڏي ڏي. ته شڪاري ٻئي ڏينهن ويو ان بازار ۾ وڃي ڀورلي جي ٻچي کي وڪڻي آيو ۽ ڪجهه پئسا کڻي ۽ گهر جو سامان ۽ راشن وٺي آيو. ته مائي جام نصيحتون ڪرڻ لڳي هي پاپ ڪرڻ ڇڏي ڏي. شڪاري نه مڃيو، شڪاري وري ٻئي ڏينهن ويو شڪار تي ته سڄو ڏينهن ان کي لڳي ويو ته ڪو شڪار نه ڦاٿو ته ۽ موٽي ۽ خالي گهر وري آيو ته مائي چوڻ لڳي ته هي شڪار ڪرڻ ڇڏي ڏي. ٻئي ڏينهن وري شڪار تي ويو، سڄو ڏينهن هن کي لڳي ويو پر ڪو شڪار نه ڦاٿو ته شڪاري ويو هڪڙي وڻ جي ڇانهه جي هيٺ ويهي رهيو ۽ چوڻ لڳو ته ڪجهه ٽيم هن وڻ جي ڇانهه جي هيٺ آرام ڪريان ۽ آرام ڪرڻ کان پوء وري شڪار طرف وڃان ٿو من ڪو نه ڪو شڪار ڦاسي پئي. ته ان وڻ جي ڇانهه جي هيٺ ويٺو ته اتي هڪڙو تمام خوبصورت طوطو اچي ان وڻ مٿي ويٺو ۽ شڪاري چوڻ لڳو هي تمام خوبصورت ۽ سٺو طوطو آهي جي اهو اڄ ڦاسي پوي ته هن کي جهلي ۽ بازار ۾ وڪڻي ۽ منهنجو گذر بسر سٺو ٿي ويندو. ته شڪاري ڇا ڪيو ته وڃي ان جال کي هيٺ وڇائي ۽ ڪجهه ان يا داڻا ان مٿي رکي ۽ پاڻ اچي لڪي ويهي رهيو. ته طوطي جنھن مھل ڏٺا ان جا داڻا ۽ وڃي ان جال مٿي ويٺو ۽ اھو چڳڻ لڳو. چڳڻ لڳو ته ان جال ۾ ڦاسي پيو. ته شڪاري وڃي ان کي کنيو ته طوطو چوڻ لڳو شڪاري کي ته تون مون کي شڪاري نه جهل ۽ آئون تنھنجي لاء سڀ ڪجهه ڪري سگهان ٿو، توکي ملڪيت ۽ دولت وارو ڪري سگهان ٿو. ته شڪاري چوڻ لڳو ته تنھنجي ڳالھين تي آئون ڪونه لڳندس ۽ پکي ٿا ملڪيت ۽ دولت وارو ڪن. ته شڪاري چوڻ لڳو، طوطي کي توکي سڀاڻي وڃي آئون بازار ۾ وڪڻي ۽ مون کي سٺا پئسا ملي ويندا. ته شڪاري اهو طوطو کڻي پنهنجي گهر آيو ۽ زال چوڻ لڳي ته اڄ وري هن ويچاري کي جهلي آئين. ته مائي جي هڪ به نه ٻڌي شڪاري. جڏهن صبح ٿيو ته شڪاري ان طوطي کي کڻي ۽ بازار ۾ وڪڻڻ جي لاء ويو ته اتي چوڻ لڳو ته ڳالهائڻ وارو طوطو وٺو، ڳالهائڻ وارو طوطو وٺو، ڳالهائڻ وارو طوطو وٺو پر صبح کان وٺي شام ٿي وئي پر ڪو خريدار نه آيو ۽ طوطو وڪاڻو ڪونه ۽ ان طوطي کي کڻي ۽ واپسي اچي پنهنجي گهر ۾ رکين ته مائي چوڻ لڳي ته طوطو تنهنجو ڪونه وڪاڻو ته شڪاري چوڻ لڳو ته اڄ ڪو خريدار به ڪونه آيو ۽ طوطو ڪونه وڪاڻو ته مائي چوڻ لڳي ته هن ويچاري کي ڪلهه کان وٺي قيد ڪيو اٿئي ۽ هن طوطي کي آزاد ڪري ڇڏ. ته شڪاري چوڻ لڳو ته تون صحيح چوين ٿي، هن طوطي کي آزاد ڪري ٿو ڇڏيان. ته انهي مهل ان طوطي کي آزاد ڪري يعني طوطو ٻاهر ويو وڃي چڪر هڻي ۽ وري واپسي موٽي آيو ۽ شڪاري کي چوڻ لڳو ته تنهنجي زال بلڪل صحيح چوي ٿي، هي پاپ ڪرڻ ڇڏي ڏي. تون ٻين جا ٻچا جدا ڪريو ۽ وڪڻيو وڪڻيو ٿو اچين ۽ شڪاري کي چوڻ لڳو تنهنجا به معصوم ٻچا آهن. ته شڪاري چوڻ لڳو ته پوء آئون ٻيو ڪهڙو ڪم ڪريان جڏهن آئون هريلي شڪار تي آهيان ۽ شڪار منجهان ئي پيٽ گذر ڪريان ٿو. ته طوطو چوڻ لڳو شڪاري کي، هڪڙو ڪم توکي چوان ٿو جيڪر اهو ڪندين ته شايد توکي ملڪيت ملي وڃي، دولت ملي وڃي. ته شڪاري چوڻ لڳو ته ڪهڙو؟ ته طوطو چيو توکي آئون هڪ حقيقت ٻڌايان ٿو. ته شڪاري چوڻ لڳو ته ٻڌاء. ته طوطي چيو هڪ ڏينهن مون کي باز ڦري آيو ۽ باز مون کي زخمي به ڪيو ته آئون وڃي هڪ وڻ جي هيٺ ڪريس ۽ اتي هڪڙو فقير ويٺل هو پنهنجي عبادت ۾ ان مون کي ڏٺو ۽ مون کي کنيو ته آئون زخمي ٿيل هوس کڻي ۽ پنهنجي آستاني تي آيو ۽ مون کي چاڪ چڱو ڀلو ڪيو ته آئون تيار ٿي ويس ۽ طوطو چوڻ لڳو ته مون ان فقير کي چيو تنهنجون مهربانيون تو منهنجي جان بچائي. ته فقير چوڻ لڳو ته اهڙي ڪا ڳالهه نه آهي جان بچائڻ فرض آهي پوء چاهي پکي هجي يا جانور هجي. طوطو چوڻ لڳو فقير کي، فقير هڪ توهان کان ڳالهه پڇان ته فقير چوڻ لڳو طوطي کي ته پڇ ته طوطو چوڻ لڳو ته توهان جو چهرو ئي ٻڌائي پيو توهان مايوس آهيو ڪا پريشاني توهان کي آهي ته فقير چوڻ لڳو ته بلڪل مون کي پريشاني ۽ تڪليف آهي ته فقير چوڻ لڳو طوطي کي توکي ڪيئن خبر پئي ته طوطو چوڻ لڳو ته تنهنجو چهرو ڏسڻ سان ئي مون کي خبر پئجي وئي آئون به هڪڙو ڳالهائيندڙ پکي آهيان مون کي سڀ خبر پوي ٿي. ته فقير چوڻ لڳو طوطي کي ته هڪ ندي ڪناري هڪ وڻ جي ڇانهه جي هيٺ آئون ويٺو هوس پنهنجي عبادت ۾ ۽ عبادت ڪندو پيو هوس ته ۽ منهنجون اکيون پوريل هيون آئون پنهنجي عبادت ۾ مشغول هوس ته اتي ان ندي تي هڪڙي پري آئي وهنجڻ جي لاء ته ان پري کي خبر نه هئي ته آئون عبادت ۾ هوس ۽ مون کي به خبر نه هئي ته پري اتي وهنجڻ جي لاء آئي. منهنجون اکيون پوريل هيون ۽ مون عبادت پئي ڪئي ته اها پري آئي ان ندي ۾ وهنجڻ جي لاء ته هو ان پنهنجا ڪپڙا لاهي ۽ اگهاڙي ندي ۾ وهنجڻ لڳي ته اتي اچانڪ الائي ڇو منهنجون اکيون کلي ويون ۽ منهنجي نظر ان پري تي پئجي وئي ۽ پري بي لباس هئي ته اچانڪ پري جي نظر به مون تي پئجي وئي ته پري تمام ڪاوڙي ۽ پري ڪپڙا پائي ۽ مون وٽ آئي ۽ مون کي بد دعا ڏيڻ لڳي. ته پري مون کي بد دعا ڏيڻ لڳي ته پري چيو ته آئون هڪ پاڪ پري آهيان، پوتر آهيان ۽ پاڪ آهيان ۽ تو مون کي جيڪو آهي سو بي لباس ڏٺو آهي، توکي آئون بد دعا ڏيان ٿي ته اڄ کان ٻيهر تون ڀولڙو ٿي ويندين. ته فقير پري کي چوڻ لڳو ته مون کي بد دعا نه ڏي، آئون فقير ماڻهو آهيان ۽ سدائين هن وڻ جي هيٺ ايندو آهيان ۽ عبادت ڪندو آهيان رب جي. ۽ منهنجون اکيون پوريل هيون پر الائي ڇو جنهن ٽيم تي تون وهنجڻ آئين ان ٽيم تي منهنجون اکيون کلي ويون ۽ منهنجي نظر توهان تي پئجي وئي. آئون توهان کان معذرت ڪريان ٿو ۽ توهان کان معافي گهران ٿو ته پنهنجي بد دعا واپس وٺ. ته پري چوڻ لڳي ته هاڻي بد دعا جيڪا توکي مون ڏئي ڇڏي سا ڏئي ڇڏي هاڻي اها واپسي ڪونه ٿيندي. ته ڏڌل کير ٿڻن ۾ واپسي نه ايندو. هاڻي منهنجي بد دعا مون توکي ڏئي ڇڏي سا ڏئي ڇڏي سا بد دعا واپس نه ٿيندي. ڪجهه ٽائيم کان پوء تون ڀولڙو ٿي ويندين. ته فقير ملت ميڻ التجا ڪرڻ لڳو ته پنهنجي بد دعا واپس وٺ ۽ مون کي ڀولڙو نه ڪر. آئون فقير ماڻهو، درويش ماڻهو ۽ پنهنجي عبادت ڪندو آهيان ۽ سدائين وڻ جي ڇانهه جي هيٺ ايندو آهيان عبادت ڪندو آهيان. ته پري چوڻ لڳي ته ٺيڪ اهي. آئون پنهنجي بددعا واپس ته وٺي نٿي سگهان. ته پري چوڻ لڳي فقير کي ته پکين کي به سمجهي سگهين ٿو ۽ جانورن کي به سمجهي سگهين ٿو. تون پکين جي ذريعي يا جانورن جي ذريعي اهڙو هڪڙو انسان مون وٽ ان پکين جي ذريعي مون وٽ آڻ ۽ اهو تنهنجي لاء مون کان دعا وٺي ۽ پوء تون صحيح ٿي ويندين. ته فقير چوڻ لڳو ته ٺيڪ آهي. ته ائين چئي ۽ پري وئي هلي ۽ فقير ٿوري دير کان پوء ڀولڙو ٿي ويو. ته فقير چوڻ لڳو طوطي کي ته منهنجي حقيقت اها آهي ته طوطو چوڻ لڳو فقير کي ته هينئر ته تون انسان آهين ته اهو فقير چوڻ لڳو طوطي کي ته هينئر آئون انسان آهيان پر آئون به الله جي عبادت ڪندڙ آهيان ته ڪجهه مون ۾ اهو الله جو علم به آهي ۽ ان جي ڪري آئون ڪيڏي مهل ڀولڙو ٿيو وڃان ته ۽ ڪيڏي مهل انسان ٿيو وڃان. ته طوطو چوڻ لڳو ته ٺيڪ اهي، آئون ڪو نه ڪو انسان هٿ ڪري ۽ ان پري وٽ وٺي ويندس ۽ تنهنجي لاء آئون دعا ان کان وٺرائيندس. ته فقير چوڻ لڳو ته ٺيڪ اهي، اهو ڪم منهنجو تون ڪجين. ته اها ڳالهه حقيقت سڄي طوطي ان شڪاري ۽ شڪاري جي مائي کي ڪري ٻڌائي. شڪاري چوڻ لڳو ته ٺيڪ اهي، اها ڳالهه اهي ته توسان گڏ آئون صبح جو هلندس، ان پري وٽ پاڻ هلنداسين ۽ ان فقير جي لاء پاڻ دعا وٺنداسين. ته طوطي چيو ٺيڪ اهي. جڏهن صبح ٿيو طوطو ۽ شڪاري ٻئي ويا ان ندي وٽ. ان ندي ڪناري وٽ ويا ته شڪاري چوڻ لڳو طوطي کي ته هتي ته ڪجهه به نه آهي، نه پري آهي نه ڇا نه ڇا. هاڻي پاڻ دعا ڪنهن کان وٺنداسين؟ ته طوطو چوڻ لڳو ته تون صبر ڪر. ته طوطو اتي سڏ ڪرڻ لڳو ندي ڪناري ته پري حاضر ٿئي. ته پري اچي ان مهل حاضر ٿي. ته طوطو چوڻ لڳو شڪاري کي ته ڏس پري اچي وئي نه. ته شڪاري چوڻ لڳو ها بلڪل پري اچي وئي. ته پري کي شڪاري چوڻ لڳو ته جنهن فقير کي تو ڀولڙو ڪيو آهي ان فقير کي تون وري انسان ڪري ڇڏ. ته پري چوڻ لڳي ته تون آيو آهين ان جي لاء دعا وٺڻ. ته شڪاري چوڻ لڳو ته بلڪل دعا وٺڻ آئون آيو آهيان. ته پري ان مهل فقير کي ڀولڙو ڪيو ته ان مهل هڪل ڪيائين ته ته ڀولڙو ان مهل حاضر ٿيو اهو فقير هو ڀولڙي جي روپ ۾ هو. ته پري ان انسان کي چيائين ته تنهنجي دعا قبول ٿي وئي ۽ فقير ڀولڙي منجهان انسان ٿي ويندو. ته ايترو چئي ۽ پري وئي هلي ته اهو فقير انسان ٿي ويو ۽ اهو فقير طوطي کي چوڻ لڳو ته تو نيڪي جو ڪم ڪيو ۽ سٺو ڪم ڪيو ۽ مون کي اميد نه هئي ته آئون انسان ٿيندس ڀولڙي منجهان آئون انسان ٿيندس هاڻي آئون انسان ٿي ويو آهيان ۽ هن شڪاري جا به ٿورا مڃيا فقير ۽ ڪجهه دولت ان فقير وٽ هئي اها کڻي ان شڪاري کي ڏني ۽ شڪاري کي چوڻ لڳو ته هي ڪجهه دولت آهي توکي ڏيان ٿو ۽ تنهنجي زندگي سٺي نموني سان گذرندي ۽ آئون توکي پنهنجي دعا به ڏيان ٿو ته تون سکيو هوندين ۽ هي پاپ ڪرڻ ڇڏي ڏي ته شڪاري واپسي پنهنجي گهر موٽي آيو ۽ شڪار ڪرڻ ڇڏي ڏنو ۽ خوشي سان زندگي گذارڻ لڳو ۽ طوطو به ان شڪاري سان گڏ رهڻ لڳو. ته هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ٻي ڪهاڻي سان گڏ حاضر ٿينداسين منهنجي چينل کي سبسڪرائب ۽ وڊيو کي لائيڪ ضرور ڪندا وري ٻي ڪهاڻي سان گڏ حاضر ٿينداسين الله حافظ.